سلام زخبركم تخاتاتلتنا كما يتعلو مباركسنا الساعة زيناتات زمتكم اللهو مجمرتاقن أرست زينام زخري مجمار بريتا وقلسيز بيرتراب استفلالي هاقرات بالعول معارك تتنبيلوم مدرخ متحققازن چاينان أفريقيا أنا بتحت بالأرست زوات أوانا ومقلتيم روسيا تقرامت قاعتي جميرة بيوكرين ستحز مريتات تملس كم زلون أفلتان كالوتن زبل زيناتات تسنامتسيناكم لنا سناي ميكتتال مدرخ متحقاز چاينا أفريقيا نبتحت زبلا رشتزوات حادشن اوانان مقلتين چاينا نتنابلا لأفريقيا مزمازن قباتن زخنا بوليسيتاتن كس قددات انحا قرات معرب بمتكا ام مديات وفري لمعاتن نقدن كاند محازان مشارختن كتكون كابت جمر درو عموتات تاوطيرات ركاب اتا عرموشش قطباتون انحا قر استغتلت تعوت لمعاتون شركنتان بوليسيتات كا أفريقيا مفتنا بيجين كتونا درخيت زفتر لغن درق حمخانو ينقر ابكل تشحن إسران سلستان هاجرات أفريقيا وقامتن 73 بليون دولار نقداو فريات كاب تشاينا أتينا لهم تشاينا بوغنا بتعمت تواقع 109 بليون دولار ترنقرات كاب تعقر كم زأتوت سبات يحبر لهم بتوسقي تشاينا نتي أبكل تشحن سلستنا بأفريقيا زنبرنا 75 مليون دولار وفري أبكل تشحن إسران سلستنا بعسرت حدا بليون دولار أعبياتهم أزت راح يكونن كابكل تشح كساب كل تشحن إسران كلتنا بزنبر أوان 4 هاجرات أفريقيا شو عت زباين تكالات نيت أعقرن بتغلى 207 نت بزيرو شمونت بليون دولار لقحيبا بحثيرو تشاينا منكركر بيت أفريقيا مخانا زرقاقت بزح لمعاتون نقداون نتفتاتا بأفريقيا هتكايد سنحن كنا تكايدالن نتأماري شركنات مسارت قبر زمدنا بزيادة مدل دالدما زحلف سمون كلهم مرحت هاجرات منقستات أفريقيا عدما أب بيجين أكدسوا على هتكايد كأني ألام نزيز ملكات حسد دما أبزنهم تشاينا تتحيزنا حبيرنا نقبز بالبوليسيات تختل زلا حبير كهتعبي قدام نتزادلي تحت غرزيم نزخون مقوار منقدن كناتن رود اند بلت بزبل تبقسو هاجرات ننحد حدن كم زرخبا زقبر تحت أرضية واديدة تركب نز تبقسو زي حيالو هاجرات أفريقيا يسعبون يتكبرون اللام كتما بيجين كابتن قدوم هاجراوين وعلاتات زعبي مخانز نقرلو تاشعي وعلام تحقاز هاجرات أفريقيا ان تشاينان وحموش مسكرميو أبد درش بيت منغستي جريت هول بوقعتا خفيتم عبد مخفتي بريزيدنت تشاينا شي جين بين أبزس معقل أتو على تقولوا الوقت خرامات الناس اني كايد مهلاو أتكلي موخوناتات مرأة بق منفس نايتو على مخانو واغنزيبوم اب كم زبل ناي مهرتو وقتي مسمح ذا تشاينا زخنا هاجرات افريقيا نزناي مخفت قال كقرب فولي سمعتن طبلحتن كم زفترلو دما واسيخو ابريهم من معبال كتكوسيو زي تخل مسل ناي زخنا هاجريوم دحري كال ايكونات علم استقالت انا معرباين هاجرات بوليسيتات نحيالو ام معبال زركب هاجرات كدقسنن كساقين كم زصن حز قلص بريزيدنت شي جين بين ابز كسي زي هاجرات افريقيا مغزاتي كاب زفترلن انكل دخنتن قطباو دحرتن وطن نبز العالم مدرخ معباله يسغاغرا مهلاهم بمملكات نزل على بلصقنا كسرحه تمحطينم زمدنا هاجرات افريقيا تشاينان ولرታት ዝቀጽለ ምዃኑ ኣብ መንጎን ዘሎ ጂኦግራፊካዊ ርሕቀትን ጂኦግራፊካዊ ኣቀማምጠን ከይዓገቶ ድማ ብፍላይ ኣብ ዘን ዝሓለፈ ልዕሊ 24 ዓመታት ብድልዱል መሰረት ይምዕብል ከም ዘሎ ዝጠቐሰ ፕሬዝደንት ሺ ናብቲ ዝለዓለ ደረጃ ክዲብ ብኽልቲኡ ወገን ጽኑዕ ድሌት ስለ ዘሎ ዝኸውን ከም ዝኸውን ፍጹም ጥርጣሬ ከም ዘይብሉ እናረድዮም ቻይናን ሃገራት ኣፍሪቃ ናብ ዘን ዝሓለፈ ልዕሊ 20 ዓመታት ባህራውያን ይኹኑ በሰበብ ናይ ወዲሰብ ዝተፈጥሮ ሓደጋታት ንምእላይ ዕሙቕ ዝበለ ምትሕጋዝ ከካይዳ ከም ዝጸንሓ እዚ ድማ ነቲ ኣብ መንጎን ዘሎ ኣብ ጽቡቕ መንፈስ ተሰረተ ሓባራዊ ዝምድናን ምዕባል ልዑል ድርኺት ክፈጥር ከም ዝጸንሓ እዩ ዝገልጽ ዕላማቱ ዋዕላ ነቲ ኣብ መንጎ ሃገራት ኣፍሪቃን ቻይናን ናብ ጽላታት ጸዓት ዕደና ክሊማን ካልእን ዘሎ ናይ ወፍሪ ዕድላት ዘቲኻ ተግባራዊ ናብ ዝኾነሉ ስምምዓት ምብጻሕ ነይሩ ቻይና ከዓ ነቲ ኣብ ኣፍሪቃ ተካይዶ ዘላ ወፍርታት ብዝለዓለ ናሕሪ ከም ዝዓብብ ብምግባር ጽላታት ኢንዱስትሪ ሕርሻን ትሕቲ ቅርጺ ንግድን ሕክምናን ምድንፋዕ ክኢላዊ ዓቕሚ ሰብ ድማ ምሕያል ሓደ ካብቲ እንዲ ኣውራ ጎደና ምዕባለ ምዃኑ ኣገንዚባ ተወሳኺ ወፍሪ ብምክያድ ነዞም ጽላታት እዚኣቶም ብምዕባይን ዘመናዊ ብምግባርን ከዓ ምስ ሃገራት ኣፍሪቃን ዘለዋ ዝምድና ዝያዳ ንምዕማቕ ድልውቲ ከም ዘላ ገሊጻ ናብቲ ዝድለ ደረጃ ምዕባለ ንምብጻሕ ዘድሊ ወፍሪ ኣካይድካ ከተብቃዕ ምዕቡል ትሕቲ ቅርጽን ደረጃን ዝሓለወ ብቕዓት ትካላት ትምህርቲ ምዘይህልወካ ሽቶኻ ክትወቅዕ ከቶ ዝካል ኣይኮነን ስለዝኾነ ናብቲ ክብጻሕ ተደልዩ ዘሎ ደረጃ ምዕባለ ንምብጻሕ ኣብ ኩሉ ዓውድታት ክኢላዊ ዓቕሚ ሰብ ንምፍራይ ዘድሊ ትሕቲ ቅርጺ ከተዋድድ መደብ ከም ዘለዋ ቻይና ትገልጽ ዘላ ቻይና ኣብ ሓያሎ ሃገራት ኣፍሪቃ ብህንጻ ዕደናን
ጻዓትን ናይ ኣማይት ቢልዮናት ዶላራት ወፍሪ ከተካይድ ከም ዝጸንሐት እዚ ወፍሪ ዝኻ በብዓመትን ዓበይ መጽእ ከም ዘሎ ይንገር። ኣብቲ ኸብሪ 4 መስከረም ጀሚሩን 3 ተኸታተሊ መዓልታት ዝቐጸለ ርክብ ሃገራት ኣፍሪቃን ቻይናን ብቐዳማይ ደረጃ ዝተሰርዐ ኣጀንዳ ሓምላይ ጸዓት እዩ ነይሩ። ሰፊሕ ዘተ ድማ ተኻይድሉ። ከም ዝፍለጥ ቻይና ብደረጃ ዓለም ታዝዓቤት ኣፍራይት ናውቲ ፀሓያዊ ጸዓት እያ። ንኣብነት ኣብ ዓመት 2023 ናብ ዕዳጋታት ዓለም ካብ ዝቐረበ ፍርያት ናውቲ ፀሓያዊ ጸዓት እታ ስታት 3/4 ብቻይና ዝፈረየ ምንባሩ ጸብጸባት የመልክቱ። ኣብዚ ዝምድና ቻይናን ሃገራት ኣፍሪቃን ንምዕማቕ ዝውሰድ ዘሎ ናይ ምትሕግጋዝ ተበግሶ ሃገራት ኣፍሪቃ ኣብ መዳይ ንግዳዊ ልውውጥ ምስ ቻይና ዘለዎን ዓብይ ካክ ከም ማዕራረ ቻይና እውን ኣምሳያ ናይቲ ናብ ሃገራት ኣፍሪቃ ተቕንዑ ወፍርን ሰደድን ልዑል መጠን ፍርያት ሃገራት ኣፍሪቃ ክትቅበል ሓደ ካብቲ ተስፋ ተነቢሩሉ ዘሎ ጉዳይ እዩ። እዚ ናይ ጽምዶ ተበግሶ ንኽልቲኡ ወገን ብማዕረ ዘርብሕ ምዃኑ ዝገልጹ ተንተንቲ ብፍላይ እተን ብዋሕዲ ጸዓት ዝሳቀያ ዘለዋ ገለ ሃገራት ኣፍሪቃ ምምጻእ ናይቲ ተሓዳሲ ጸዓት ዓብይ ጾር ከራግፈለን ከም ዝኽእል ይእምቱ። ኣብቲ ዋዕላ ሰላምን ምርጋን ከምኡ ድማ ውሕስነትን ምትእማን ብዘይህሉ ናብ ደረጃ ምዕባለ ምብጻሕ ዝካል ከም ዘይኮነ ስለዚ ድማ ቻይና ኩለን ሃገራት ኣፍሪቃን ኣብነት ውሕስ ጸጥታ ብምዃን ብደረጃ ዓለም ሰላምን ምርጋን ክሰፍን ተበግሶ እዋኑ ምዃኑ ተሰሚሩሉ። ቻይናን ኣፍሪቃን ሓደ ሲሶ ካብ ጠቕላላ ህዝቢ ዓለም ስለ ዝሓቆፋ ብዘይ ዕብየትን ምዕባለን ናይዘን ሃገራት ዓለማዊ ምዕባለን ዕብየትን ክረጋገጽ ከም ዘይከኣል ድማ ኣብቲ ዋዕላ ተገሊጹሎም። ካልእ ኣብ ዋዕላ ቻይና ኣፍሪቃ ትኩረት ተዋሂቦም ዝተዘተየሎም ኣጀንዳታት ጽላታት ትምህርቲ፣ ቴክኖሎጂን ሕርሻን ቴክኖሎጂ ሓበሬታን እዮም ነይሮም። መራሕቲ ሃገራት ኣፍሪቃ ድማ በብውልቂ ምስ ፕሬዚደንት ሺ ጂንፒንግ ኣብ ሓያሎ ቻይና ዘዳለወቶም ሓበራዊ ናይ ምዕባለ መደባት ዘእትዮምን ተግባራውን ምግባሮም ስምምዓት ከቲሞምሉን። ብተወሳኺ ሓያሎ መራሕቲ ሃገራት ኣፍሪቃ ዝርከቦም ወከልቲ ልዕሊ 50 ሃገራት ኣፍሪቃ ዝተረኸብሉ ዋዕላ ቻይና ኣብ ዝተፈላለየ ጽላት ዝውዕል 51 ቢልዮን ዶላር ፊናንሳዊ ሓገዝ ንሃገራት ኣፍሪቃ ክትብን ኣብ ርእሲኡ ድማ ናይ ኣማይት ሚልዮናት ዶላራት ወታደራዊ ሓገዝ ክትገብርን ምዃና ቃል ኣትያ። እዚ ተሰሊዑ ዘሎ ገንዘብ ኣብቲ ኣህጉር ልዕሊ 1 ሚልዮን ናይ ስራሕ ዕድላት ክፈጥር ተኽእሎ ከም ዘለዎ ድማ ምስቲ ኣህጉር ቁርበት ዘለዎም ክኢላታት ስነ ቁጠባ ይገልጹለው። ካብ 2000 ክሳብ 2022 ኣብ ዝነበረ ዓመታት ቻይና ኣብ ሃገራት ኣፍሪቃ ልዕሊ 10,000 ኪሎ ሜትር ዝዝርጋሕ መንገዲ ባቡር ክሳብ 100,000 ኪሎ ሜትር ዝዝርጋሕ ናይ ቀጥራን ጽርግያ ስታት 100 ወደባት ልዕሊ 200,000 ኪሎ ሜትር ዝዝርጋሕ መስመር ኢንተርነት ልዕሊ 50 ሜዳ መጻወቲ ኩዕሶ እግሪ ስታድየም ልዕሊ 200 ብቑዕ መሳለጥያታት ዝተዓጥቃ ኣብያተ ትምህርቲ ከምኡ ድማ ልዕሊ 130 እኹል መሳርሒታት ዝተማልአሎም ሆስፒታላት ከም ዝሃነጸት ይነገር። ፕሬዚደንት ቻይና ሺ ጂንፒንግ ምስቶም ኣብቲ ዋዕላ ክሳተፉ ዝመጹ መራሕቲ ሃገራት ኣፍሪቃ ክልተ ርክብ ብምክያድ ሓያሎ ስምምዓት ከም ዝኸተመ እውን ክፍለጥ ተኻኢሉሎም። ቅድሚ ወግዓዊ ስነ ስርዓት መኽፈልቲ ናይቲ ዋዕላ ጥራይ ፕሬዚደንት ሺ ጂንፒንግ ምስ መራሕቲ ኤርትራ፣ ደቡብ ኣፍሪቃ፣ ጊኒ፣ ሴሸልስ፣ ጅቡቲ፣ ቶጎ፣ ኮሞሮስ፣ ማሊ፣ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎን ካልኦት ሃገራትን ርክባት ኣካይዱ ነይሩ። ኣብቲ ቅድሚን ድሕሪን መኽፈልቲ ናይቲ ዋዕላ ዝተኻየደ ክልተ ርክባት ቻይና ምስተን 33 ሃገራት ኣፍሪቃ ናጻ ንግዳዊ ምልውዋጥ ክትገብር ከም ዝተሰማምዐት ምንጭታት ይጠቕሱሎም። ቅድሚ እቲ ዋዕላ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቅን ፕሬዚደንት ሺ ጂንፒንግ ተራኺቦም ኣብ ዘተየሉ ኣጋጣሚ ዝምድና ክልቲአን ሃገራት ኣብ ስትራቴጂካዊ ናብ ነዊሕ ዝጠመተ ፖለቲካውን ሓድሕዳዊ ምትእማን ዘለዎን ከምኡውን ናብ ግብራዊ ምትሕጋዝ ብምስግጋር ሓበራዊ ምዕባለን ምዝጋብ ከም ዝጸሩ ድልውነቶም ኣረጋጊጾም። ብፍላይ ድማ ቻይና ምስ ኤርትራ ኣብ ጸዓት ትሕቲ ቅርጺ ሕርሻን ካልኦት ዝተፈላለዩ ጽላታትን ዘለዋ ምትሕጋዝ ክትሕይል ድልውቲ ከም ዘላ ፕሬዚደንት ሺ ገሊጾም። ዋዕላ ሃገራት ኣፍሪቃን ቻይናን ኣብ መንጎ ቻይናን ኣፍሪቃን ዘሎ ምሕዝነትን ሽርክነትን ንምሕያል ዓሊሙ ኣብ 2000 ዓ.ም ዝተበገሰ መድረኽ ምዃኑ ይፍለጥ። እዚ ድሕሪ ዓለማዊ ለበዳ ኮሮና ቫይረስ ንፈለማ ግዜ ብ4 መስከረም ጀመረ ዋዕላ ቁጠባ ምትሕጋዝ ኣፍሪቃን ቻይናን ንተዛዕበየ ዲፕሎማስያዊ ፍጻመ ምዃኑ ይግለጽ። ኣብቲ ዋዕላ ብወገን ቻይና ልዕሊ 300 ኣባላት ሰልፊ ዴሳዊ ክሳተፉ ከለዉ ብወገን ኣፍሪቃ ድማ 4 መራሕቲ ሃገራትን 10 መራሕቲ መንግስታትን ዝርከቦም ወከልቲ ልዕሊ 50 ሃገራት ተሳቲፎም። ብተወሳኺ ዋና ጸሓፊ ሕብረት ኣፍሪቃን ዋና ጸሓፊ ውድብ ሕብረት ሃገራትን ከምኡውን ብዝሒ ዘለዎም ካልኦት ሰበስልጣንን ዲፕሎማሰኛታትን ተረኺቦም ምንባሮም ተገሊጾም። ሩስያ ጸረ መጥቃዕቲ ጀሚራ ብዩክሬን ዝተታሕዘ መሬታ ተምልስ ከም ዘላውን ኣፍሊጣ። ሚኒስትር ምክልኻል ሩስያ ሓይልታቱ ኣብ ዝሓለፈ ወርሒ ኣብ ዞባ ኩርስክ ሩስያ ብሃንደበት ወራር ሓይልታት ዩክሬን ተታሒዞም ካብ ጸንሑ 10 ከባቢታት ዳግማይ ከም ዘምለሱ ገሊጾም። ፕሬዚደንት ዩክሬን ቮሎዲሚር ዘለንስኪ ሩስያ ስጉምታት ጸረ መጥቃዕቲ ከም ዝጀመረትን ነዚ ድማ ምስ ውጥን ዩክሬን ዝሰማማዕ ምዃኑን ተዛሪቦም። ሩስያ ኣህዱታት ዜመን ዝተባህሉ ሓይልታት ኣብ ከባቢ ስናጎስት ኣብ ምዕራባዊ ሸነኽ ናይቲ ብዩክሬን ኣብ ነሓሰብ ዝተኻየደ ወፍሪ ተታሒዞም ጸንሑ ከባቢታት ኣብ ውሽጢ 2 መዓልታት ከም ዝመለሰቶም
قالت ألم بزعبة زي صار متقعتي فلما بعزاز فلي حالتات تشيتشينيا ميجر جنرال أبتي ألاودينوف استقلت أخوينو شدشت براقد يوكرين كبيد قدعت كم زوردن أفليتم أبزوبا كرسوك زواج أزل يوكرين ومكونن صار متقعت روسيا كاب سدزا نعنفت معرب كم جمرة نبي بي سي قالتم أتو سموخ قلت زيادة لي مكونن توق كبيدي زلو أتخونا تردمان عنا زوساوس بزدع يكونن زلو إلوم كيف روسيا ناب مبرقاو يوكرين نتقابرو قسقاس نمخلاف علما متقعت كافيتا نيرام كساب شحن 340 كيلومتر جزءات روسيا كم ستقطع الدما تيقلت انتقنا حيلتات روسيا مبرقاو يوكرين قشتات مقطعرم بمقطعل استراتيجياوي كتما بوكروفسك يعطوالهم تنتنتي بأمريكا زمدبر انستيتيوت مصنعتي كينات متأنتهم روسيا تفصمهم زلا صرا متقعتات زي نطرات كم زخونن اما دمدمتا نبصح غزي كم زيكونن قاليصم حدا مس يوكرين برجيت زرخب قط محبراوي ميديا حيلتات روسيا بتقاسن أغسطس هندبتا متقعت كم زخفتن يوكريناوين يمكتو كم زلون قاليصم حيلتات يوكرين ناب زبا كرسو كاب زاتولو سومنات نروباس سيم زي سغور سلست استفلاليو دلدلات كم زعنو يفلت انتخنا صرا متقعت يكايد زلو روسياوين روباس سيم يخون كالوت ناشت روباتات كسغرومن كم زخالو صبصبات يحبرلو روسيا وتدرا بعلمويا اناتولي ماتفيشوك العلمية 40 كيلومتر بحيلتات روسيا كم ستحزن عقر حبتي لوجستيكا وقربن حاجزن صلاين زبا كرسي كبتصح كم زيكل نغازيتا كومسوميليتس قاليصم سراويت روسيا يوكرين ابز حلف ورحيا بزبا كرسي بتفصمت تورار طناكارن متن انتسنابيدو كم زنبره يفلط ولا كحيلتات يوكرين نسرز حويس استفرالي قشتات مقصار كيلوم تنبرو بريزيدنت فلاديمير بوتين حيلتات يوكرين دارغا دحر حدا ورحي كم زفشلو قاليصم منبرو يذكر حيلتات يوكرين روسيا مشغال كم زفتن استزالبت بريزيدنت نمهوخ كاب حدا بوتا ناب كال بوتا وتدرات ملأخ أوسن تخبابتات بفلاي دما أب دونباس زمت قعتين مخلاف تينوميوم إلوم زم فتنتات كم زي تعوتن متقعت يوكرين نوسام علامة موسكو كم زحجزة بمحبارن إندستريا وزباتات يوكرين زخنو دانوسكن لوهانسكن كم زي تقاطع دما قاليصم حيلتات روسيا بزوان كاب فوكروفسكن مداوبتا ماينوهرادن قرب كيلومتر حقم زركبو خونن كلو كبيد وق يكاد كم زلو تحبيرم ام حداري زوبا دونيسك كلتين كتماتات بحموس ليتي كم زعنوان ناب بوكروفسك زوسد مسمر ماي كم زتقلصن حبيرم بغال زينا عالم لخا محبر قح مسكل سلسته سرحتنياتاتو مبرقاو يوكرين كم استقتلو افليطلم سرحتنياتات تتكال ناب دونيسك كريديت يبصحاب زنبرلو كم استقتلو تغليصم بريزيدنت يوكرين فلاديمير زيلنسكي نزمت قعت جبن كينات روسيا بالك قح مسكل جن ابز قتلت من كم زلو اي قالت إذا خمزيلون كله روسيا عب سميناو يوكرين كتما كونوتوب بفتمة متقعتي 14 سبات تقول يوم زغري مجمار بريطاو قالسي زبيرترا بزتفلالي هجرات بالعلم معركة تزنبيلوم مبال سوستان 3 عمت مجمار بريطاو قالسي زبيرترا عب جرمن دو سودان كاتر نحبرات منكستات أمريكان بوعو هجرا وسمعي تذاكروا إلوم عب كتما فرانكفورت جرمن بستخيدنا زغري مدب تغلى لقوان سر هجر إرترا تخبرا بتخسته بحت مسكرم كله أمارات تتسلما في التح مستعطوة نايمن بارنا مسل مستنفقن هزبنا بحدقا مسودقن وحدات جنكا سابرا حربنياتات بريطاو قالسي زجمرلا أبيرتراو عود أوارح كم معلتي زغرين مبسعن عزوز بوتا زلو علت مخنا قاليصم عالمن زبانن بقيتن زي مرغان ابزه وصلو زل غزي ኤርትራ ሰላማ ማዕቀባ ፍረከብታት ባሕት መስከረም ከም ዝተኾነ ዝተቀሰ አቶ ክብራብ አወጻጽ ነበር ኤርትራዊ ከመትሩ ሓድነቱ አትሪሩ ኣብ መደባት ልምዓት ሃገሩ እጃሙ ከበርክት ተላቢዮም ኣብ ጁባ ሪፐብሊክ ደቡብ ሱዳን ኣብ ዝተኸረ ተመሳሳሊ ናይ ዘኽሪ መደብ ኣምባሳደር ኤርትራ ዮሐንስ ተኽለ ሚካኤል ሓደ መስከረም ህዝቢ ኤርትራ ብዓመጽ ንስተነፍጎ መሰል ብቕልጽሙ ንኽረጋገጽ ንነዊሕን መሪርን ሓርነታዊ ቃልሲ ዝነቐለላ መሰረት ናይቲ ድሕሪ 30 መሪርን ፈታንን ዓመታት ዝተረኽበ ሙሉእ ሓርነት ከም ዝኾነት ገሊጾም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ማሕበረኩም ኤርትራውያን ኣብ ቀጠር ኣብ ዝወደብዎ ዘኽሪ መበል 63 ዓመት ምጅማር ብረታዊ ቃልሲ ኣምባሳደር ኤርትራ አቶ ዓሊ ኢብራሂም ኣሕመድ ብዛዕባ ታሪኽን ርዝነትን ናይቲ ዓለት መግለፂ ድሕሪ ምሃብ ሓደ መስከረም ዓመት መፀ ናጽነትናን ልኡላውነትናን ንምውሓስ መደባት ህንፀት ሃገር ንምድንፋዕን ቃልና እንሓድሰላ ከም ዝኾነት ኣገንዚቦም በቺካጎ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዝነብሩ ዜጋታት ብወገኖም ንመበል 63 ዘኽሪ ምጅማር ብረታዊ ቃልሲ መብፅዖም ንምውፉይ ስራሕን ኣበርክቶን بمحدث كم زت أنبلو تحبيرهم أتنا يزخر مدبات بسنة بباوين بحلوين مدبات دامي من بارون تقليتهم مباركة صغوركم تغطاتلتنا ناي ساعة زين عم سنة دونا بزيفتم حدش زيناتات المكتال سبسكرايب شير لايك كومنت مقبالة يترسعيكم سلام